خاندان ماشاء الله اصلي ڌوم ڌام سان طوهر ڪرايو مائين. او سڄي سنڌ پئي مبارڪون ڏنيون. آ فقير گهرايا، دهل شرنايون، ديڳيون لارايم. ٻيو ته ٻيو مووي وارو به گهرايو مائين. حسرت هئي مانجي به. ڇوڪرو هتي ئي آ. ماشاء الله گهمندو پيو وتي الائي ڪاڏي ويو. ها ها. نه پڇا پيون ڪن تنهنجو ته. چيومان مان چيو دبئي هوندو آ. پئسا بچن نه بچن ٿا. اڃا کٽا آهن. ٻه ديڳيون کٽي پيون. ڀت کٽو ته پوء لارايم نه اوڌر تي. اهو وٺنديمانء پئسا. نه مان ڪاڏو آڻيندس. مان ڪمايان ٿي ڇا؟ ڪن مان کي ڪو ڏيڻ وارو ئي آهي. او نابود ٻار نظارن کي نه ڏس، پٽ جي خوشي کي ڏس. هاڻي هيڏي خلق آئي، رنن ٽي ٽي ڊش کاڌا. نه نه ماڻهن کي گهرائي چوان ٿي ته تان نه کائو. انصاف ٿو ڪري الله سون. حجم ڀلو آ تون مٿي مهيني ڏجانء. 12 هزارن کان آپي مون ٿو ٻاهر نڪري پيو. ڇا ٿيو توکي وري؟ اما تنتو مان دوپو ڏتايو آ. هل ته انهيء دماغ مان ڦيري ڪڍي اچون. سڪي کي ڏٺوئي ڪيئن ضد ڪري بيهي رهي ته مان کي گهر کان ڀت ڏيو. رنا شوديون هن. اسان ڪنهن کي چونداسين ته سئو دفعو سوچينداسين. هي شا ڪنديون وچ راڄ ۾ ويهي ڪري پوء اڳلي کي چونديون جي شرم مان هو جواب ڏئي نه سگهي. هو ماسي زحمت خاتون ڪليون کڻي آئي هئي. ڀت جا ڊش گهرائيندي پئي وڃي ڀريندي پئي وڃي. مان جو ڏٺومانس ته ڪليون ٿي ڀري ته شڪي شڻ جي بجاء ماکون ٿي پڇي. ڪلئي کپئي؟ جاٿي مائي ملوڪان خوش ٿئي، او ڪتي ٻلي کي به سڏ هو. ڪير رنا ته مان سڃاڻيان ئي نه پئي ته اهي آهن ڪير؟ اهو ننڍي ڀاڄائي جو ڪهول هوس. رنا ته شهري پيون لڳن. شهر مان پرڻيو اٿس نه ننڍو ڀاء، پسند جو پرڻو ڪيو اٿئين. ڀاڄائي آئي هيس اها. ها هلڪي قد سان گلابي جوڙي ۾ جيڪا سريان جيٺو نه ويٺي هئي، اها هئي نه. پسند جون شاديون به جيڪي هلائي ڄاڻين. ڪن اڄڪلهه جو پيار توبهن. اسان جي سمجهه کان ٻاهر آ. ڀائي مان ويگن ۾ ويٺي هيس ۽ هي ڀوڳڻا پيو کپائي. پئسا ڪونه ها مان وٽ، ڪرائي جا پئسا کڻي نڪتي هيس. ڇوڪرو مان وارو ڪروڌ پيو ڪري ته مان کي ڀوڳڻا وٺي ڏي. هن مان کي ڏٺو ته هن مان کي جيڪو آ ته مختي ڏنا ڀوڳڻا. مان کي هن سان پيار ٿي ويو. اهو اڄڪلهه جو پيار آ. بينظير وارا پئسا ڪڍائڻ ويس، رش ۾ بيٺي هيس. سڄو ڏينهن بيهي بيهي بيک نڪري وئي، پئسا نه مليا، نڪري آيس. موٽي گهر آيس. ٻئي ڏينهن تي صبح جو دروازو کڙڪائي مان کي پئسا گهر ڏئي ويو. مان کي هن سان پيار ٿي ويو. هي تنهنجي انهي پيار ۾ آ. ٻيو وري هن مان کي اشارو ڪيو، مان نه سمجهيس. ڪهڙو اشارو؟ ڊولاري ڊولاري تي ڊانس پي ڪرين نه، باهه ڏيان. الائي ڪهڙا ڪهڙا پيار اچي ويا آهن. الائي ڪهڙيون ڪهڙيون رنا الائي ڪيئن ٿيون ڏند هڪڙي جا ڏند ڏسندي وڏا هيئن انهي کي به جيڪو آهي ته هن سان پيار ٿي ويو آهي. باڊي شيمنگ نٿي ڪيان مان پر معنيٰ حياء هوندي آهي پيار جو ڪو طريقي ڪار هوندو آهي بس هيئن ٻگڻا فري ۾ ڏنئي ۽ بينظير وارا پئسا ڪڍايا ته پيار ٿي ويو. اها ئي ملڪ کي ڪا هوا ئي اهڙي لڳي وئي آهي. هر جاء تي قصا اهڙا عام جام آهن. ڀرڳڻ کي ڏٺوئي ٻوٽين کان ڪيئن پئي دڙهه هڻي. اها مائي آلي نالو آ. ڀنگ ۾ رنگ ملائڻ چڱي طرح ڄاڻي ٿي. ملوڪا مان سان ڳالهه ڪئي، چي مان سڏ به نه ڏنو هومانس، پوء مان ڏي آئي آ مياران ڏيڻ، ته مان کي تون سڏ ڇا ڪانه ڏنو آ، مان ڀلا گهڻو کاوان ها ڇا؟ هاڻي رنگ ڏٺس ئي پاڻ، اها دڙهه پئي هڻي ته ٻوٽي مان کي ٻوٽي کپي. سادي ته ڏٺي وائٺي آهي، هن کي به خبر آهي مان کي ڪو ڪجهه چوندو ڪونه. پوء جاٿون اچيس ٿو ته اتي شروع ٿي وڃي. سڪي خان، او سڪي خان! مائي خير ته آهي، ڇا تي ٿي ٻڙڪندي اچين؟ انهي پنهنجي بيوڙي ڇوري کي پليندينء ڪن نه؟ وري مانجهه ڇا ڪيو توهان کي؟ هي ته يڪي گهريا ٻاهر ويو ئي ناهي. ڪک نه ڏي پنهنجي تي، مانجهه معصوم جو سور ڏکائي هاڻي تنهنجي ڪڇ ۾ صاب ٿي ويٺو آ. هيڏي جڏهن چوان ٿي ته هي ٻاهر ويو ئي ناهي، يڪو مان سان گڏ آ ته توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي؟ مان اڇي مٿي واري ڪوڙ ٿي هڻان، هي آئونٺي جيترو سچو آ. آئونٺي جيترو آ، ڪڇ ڏسينس، ڌوتي رن، ڌوتي هوندينء تون، ڏس ڪيئن ٿي پٽ جي ورڪ ڪري. پٽ جي غلطي هجي ته تنهنجي سامهون بيهاري پادرن سان وٺانس، پر هي يڪي مان سان گڏ آ. اڄ اصل ۾ پيء هنن کي ڳالهه ڏئي ويو آ. انهي ڀؤ کان هي ٻاهر نڪتا ئي ناهن. هي ٻاهر ناهن آيا ته هنن جو روح آيو آ ڇا؟ مان وارو پٽ ڪوڙ هڻندو ئي ناهي. مان هن کي ڪوڙ هڻڻ سيکاريو ئي ناهي. تون ٻارن کي ڪوڙ هڻڻ نه سيکاريو آ، باقي اسان ته سائين ٻارن کي ڪوڙ هڻڻ سيکاريندا آهيون. ٻار وڏن کان ئي سکندو آ نه. مان جي سامهون ويٺي ڪوڙ ٿي هڻين، اڃا ڪيئن ڪوڙ هڻبا آهن. ها سائين، اسان ڪوڙا آهيون، سچاريون ئي اصلي توهان آهو. هڪڙو ماڻهو پشيمان ٿيندو آ ته ادي ٻيهر نه ٿيندو، پر نه، چوري وري مٿو سينا زوري، وري دعويٰ ڏس ته ڪيئن ٿي ڪري ماسان. واهه جو توهان پڙهيون آهيو. گهر وارا خوش آهن ته اسان جون ڇوڪريون ٽيوشن ٿيون پڙهن ۽ ڇوڪريون وري هتي ڇم ڇم ٿيون کيڏن. هيڏي مس نازي ڪري، اڌ ڪري، هيڏي ماکي به ته علم سيکار ڪري، مان به ته پاڻ کي علم جي زيور سان سنواري سگهان ڪري. اکر پڙهه الف جو. اکر پڙهه الف جو ڪري. ٻيا ورق سڀ وسار. ٻيا ورق سڀ وسار ڪري. اندر تون اجار، پنا پڙهندي ڪيترا. اندر تون اجار ڪري، اڳتي ڇا آهي ڪري. پنا پڙهندي ڪيترا. پنا پڙهندي ڪيترا ڪري. هاڻي مان کي اهو ٻڌاء ڪري ته انهي علم مان ڪيترو ڪمائي سگهان ٿي ڪري. علم صرف ڪمائي لاء ناهي هوندو. علم سان شعور، ڄاڻ سڃاڻ، معاشري ۾ رتبو، بري ڀلي جي تميز ۽ انسانيت اچي ٿي. معاف ڪجو پر مون کي هن وقت ڏوڪڙن جي سخت ضرورت آهي ڪري ٻه ٽن ماڻهن کان گهريم ڪري هنن چيو پڙهيل هجين ها ته توکي هن مهل هٿ ٽنگڻو نه پوي ها ڪري هاڻي مان کي سمجهه ۾ اهو نٿو اچي ڪري ته وات سان منٿون پئي ڪيان نه مان ڪري هٿ ڪاٿي ٽنگيم ڪري مان هيئن ته نه چيو نه ته مان کي پئسا کپن ڪري مان وات سان چيومان هيڏي ڏسو مان کي پئسا ته ڏيو ڪري ان ۾ هٿ ٽنگڻ وارو معنيٰ سين ڪاٿي آ ڪري نه مان کي جو چون ٿا ته تون اڄ هٿ ٿي ٽنگي ڪري مان هٿ ته نٿي ٽنگيان نه ڪري مان ته وات سان ٿي چوان نه ڪري ۽ علم مان کي معنيٰ پئسا نه ڏيندو ڪري ته مان علم شاهه کان حاصل ڪيان ڪري. تون ڪو هنر سک، هنر سان پئسا ڪمائي سگهجن ٿا. جنهن ماڻهو وٽ کائڻ لاء پئسا نه هجن، ان کي علم ته سيکاربو، پر علم ان جي پيٽ جي بک جلدي ختم نه ڪندو، پر هنر ڪري سگهي ٿو. اهو علم تون پاڻ وٽ رک ڪري، مان کي نٿو کپي ڪري. اسان خراب هون باقي جيڪا تون چڱي جويا اها به مان کي خبر آهي. اهو نه وسار ته مان تنهنجي رڳ رڳ کان چڱ طرح واقف آهيان. ها تون ته مانجهي ڏٺل ئي ناهين. اڙي جڏهن اسان جي دوستي هئي نه ته ڳالهين ڳالهين ۾ سڀ راز پڇي وئي هئي مانء. گهڻي مان سان ٽڻ مڻ ڪيائين نه ته اهو ميڊيڪل اسٽور وارو جيڪو سهڻو ڇورو آ اهو اچي در تي بيهاريندي مانء. متان اها غلطي ڪئي ٿي. بينظير واري پئسن وارو راشد، راشو، هڪڙي فون ڪنديمانس نه ٺڪ هتي اچي بيهندوئي. راشد مانجو ڀاء آ، باهه ڏيانء، اهو ته مان توسان ڪوڙ هنيو هو ته جيئن توکان ڳالهيون ڪڍي سگهان. جي راشد تنهنجو ڀاء آ نه ته ميڊيڪل وارو سهڻو شورو به مانجو ڀاء آ. تڏهن پئي خرچيون ڏيس. مڙس دبئي مان پئسا موڪلي ته شوري کي ڪاٽن جو نئون وڳو آ. ڀائرن کي ڀلا ماڻهو خرچيون ناهي ڏيندو ڇا؟ مانو پهريون ٻالن تي ڏيندو آ پوء ڀائلن تي ڏيندو آ. تون ته چپ ڪر واڇ، ڳالهايان ٿي نه مان. سمجهاء ماء کي، سڪي سان ٿي فشريون ڪري، ڪاٿو جو نه ڇڏينديمانس، هن جا ڪارا چٺا آهن مان وٽ. اڙي تون ملوڪان کي اڃا سڃاتو ئي ناهين، جي مان پويون پئي مانء نه ته ڪاٿو جو نه ڇڏينديمانء، اهڙو ڊينڍو لائي ڇڏينديمانء، اهڙو ڊينڍو لائي ڇڏينديمانء جو ڪاٿي منهن کڻي گهمڻ جهڙي به نه ٿيندينء. مان کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، جيڪو ڪپڙن واري دڪان تي شورو بيٺل آ فرو، اهو توڏي ڊريسيون ڇا ڪا پيو موڪلي؟ ها؟ ڏي جواب. ڀاء سڏيل آ مانجو سڪ جو. اٿ ڪتي، اهي سبق وڃي انهن کي ڏي جيڪي توکي نه سڃاڻين. هن نرڙ تي ڀلا سادو لکيل آ ڇا؟ هن کي ڀاء مصرائيل جا وڳا ٿو ڏي، معتبر آ هيء. ڪوجهو ڪو ڀاء ڪري ته سمجهه ۾ به اچي پيو. ڳاڙهن چپن وارو ڀورو ڦرو، اهو هن جو ڀاء آ. واهه ڙي واهه! اسان کي جهڙو خبر ئي ناهي. مان رات ڄائي آهيان نه. شورا ايڏو راشو ميڊيڪل واري کي ته وٺي آ، چؤ امان سڏئي ٿي. ڪرايانء ٿي سامهون، بيهه تون، بيهه. گهرانئس، گهرانئس، مان هلان ٿي.